سڄو موبائل تي فخر زمان فخر زمان. واهه اڄ پاڪستان ميچ کٽي آئي. ها سائين دفعا ڌماڪا ڪري ڇڏي نه بابا. واهه فخر زمان واهه پاڪستان واهه. ماڻهو فيس بڪ تي ميسيج پيا موڪلن پاڪستان ورلڊ ڪپ کان ٻاهر ٿي ويو. ها فخر زمان ڪهڙا ڇڪا آيا واهه واهه ڪهڙا ڇڪا آيا. واهه واهه. دشمنن جا ڌاڻا ڪڍي ڇڏي. ڌاڻا ڪڍي ڇڏي پنهنجي پاڪستان جو نالو روشن ڪري ڇڏي. ۽ قسم خدا جو انڊيا وارا تماشا به تاڙيون پيا وڄائن. وڄائيندا نه. انڊيا به ته مطلب گرائونڊ ۾ تاڙيون ئي تاڙيون. ٽيلنٽ آ اسان جو پاڪستان وڏو ٽيلنٽ آ. پاڪستان زنده باد. الله ڪري ورلڊ ڪپ سيمي فائنل ۾ پڄي. انشاء الله انشاء الله فتح آ بابا فتح آ. مان ته وڏا پئسا کٽيا، تو کٽيا؟ ها بابا گجو گجو روزي ٿي بس ڪري کيسا ڀريا پيا. گهر ۾ نه چانور ها نه اٽو نه ماني هئي. تون ڇا ڪريس؟ ان جي گهڻي راشن آندم. هاڻي بس ڪر بس ڪر آ تون آهستي ڳالهاء ايڏيون رڙيون ٿو ڪرين ڪرين ٻوڙ آيون ڇا اسان نٿا ٻڌون نڀاڳا. بابا خوشي آ پاڪستان جي کٽڻ جي خوشي آ اسان کي. اهو شڪر ڪيو جو مينهن وسي پيو جيڪڏهن برسات نه وسي ها نه ته توهان کي پاڪستان ۾ ڪونه کٽي ها. الائي ڪيئن کٽي ها. ها اها حقيقت آ ادي صحيح ٿي چئي. ڀاڳ اٿو ڀلا جو مينهن وسي پيو. جي مينهن نه وسي ها نه ته پوء منهنجا ڀاء ماني به نه مليو ها. پوء ڀاء استاد وڏا اها به قدرت نه مالڪ جي طرفون اسان جي مدد ٿي نه. مدد ٿيو نه ته حال پورا هيو. پورا اهي رب جا قرب سان. ٺيڪ آ ٺيڪ آ اچي پاڪستان سيمي فائنل ۾ پوء مزو ڏسجان انڊيا جو. چڱو ادي تون شاهد رهجانء. ادا مان سوچ ڪر شايد منهنجي شاهدي سان ڪو فرق ئي نٿو پئي. نه پر هي جو ڊاڙون ٿا هڻن ته تون شاهد رهجانء ڏس. هي خانداني ڊراڙ. ڊراڙي آهي. ڳالهه ڪندا. لا حول ولا قوت. درود درود. الا بالله. لا حول ولا قوت الا بالله. هاڻي توهان سان لڳي منهنجي شرط ماني ماني. ها. پاڪستان سيمي فائنل ۾ پهتو انڊيا کان کٽندو لڳئي منهنجي ماني ماني. ڊن. ڊن. ڪهڙي هوٽل تي؟ ڪهڙي هوٽل؟ جهڙي وڻئي ته وٺجانء. ادي ملائي هٿ. ملائي هٿ. ملائي هٿ. تون شاهد آ. ڪهڙي هوٽل تي ماني کارائيندي؟ المنصور تي. مان موبائل ٿو رکان. لڳو ڪنهن سٺي هوٽل تي ماني. گوگل جي موبائل کپائي ماني کارائيندومانء. سمجهه.